ਦੋ ਕਦਮ ਚੱਲ ਕੇ ਹੋਰ ਨੇ ਜੇ ਸਾਬਤ ਕਰ ਦਿਆ ਜੰਨਤ ਮੇਰੇ ਹੁਸੈਨ ਕੇ ਖੈਮੇ ਕਾ ਨਾਮ ਹੈ ਮੌਮਿਨ ਕਰਾਮ ਜ਼ਿਕਰੇ ਆਲੇ ਮੁਹੰਮਦ ਪਿਆਰ ਸਰਬੇਸੋਨ ਜ਼ਾਕਿਰਨ ਮੁਹੰਮਦ ਬਹਿਰੁਲ ਮਸਾਇ ਕੁਸਵਰੇ ਗਮੇ ਸ਼ਬੀਰ ਜਨਾਜ਼ਾ ਕੇ ਨਬੀ ਸਮਬਾਰ ਖਾਨ ਬਿਲੋਜ ਜ਼ਿਕਰੇ ਮੁਹੰਮਦ ਆਲੇ ਮੁਹੰਮਦ ਪਿਆਰ ਸਰਬੇਸੋਨ ਔਰ ਆਤਬਾ ਸੈਯਦ ਜ਼ਾਕਿਰਨ ਬਹਿਰੁਲ ਮਸਾਇ ਕੁਸਵਰੇ ਗਮ ਜਨਾਜ਼ਾ ਕੇ ਸੈਯਦ ਫਰਖ ਅਬਾਸ਼ਾ ਸਾਹਿਬ ਰਾਵਲਪਿੰਡੀ ਮੁਤਸ਼ਰੀਫ ਕੀਤੀਆਂ ਨੇ ਸ਼ਹਾਦਤ سلطان کربلا کریم کربلا مظلوم کربلا حضرت امام حسین السلام پرسون بلند تر صلوات دعا کرے مجد خدا بسم اللہ الرحمن الرحیم ذریعے کل حجت ابن الحسن صلوات علیہ وآلہ آبائیہ فی حضر ساعت و فی کل ساعت ساتھ لے لے والنہار ولی و محافظ و مقائد و مناصر و مدلیل و مبائن و طاعت اس کے رحم و رزقت و تمتیہ و فیدہ توحیدہ یا رب محمد و آل محمد صلی علی محمد و آل محمد و اجل فرج آل محمد بلند تر ثواب لنگر نیاز قوام ہے تمام کا ثواب
نبی اندر سلطان سر جھولیے پایا ہویا
اکمر سیاں پیاں خدیجہ تیرے میں محمد دے احسان تیرے اسلام دے احسان تو آخری ٹائم تیرا کئی شے منگیا میں محمد عطا کرا اکھاں واس پیاں میرا سردار اس تو وڈا اعزاز کیا ہوسی جو تیں سخی دا حرم ہاں کوئی حسرت نہیں نبی دی آواز دی میرا جو دل پیاد ہے تو کئی شے منگیا تے میں عطا کرا جڑا بار بار نبی فرمایا کئی شے منگیا میں محمد دے وہا بی بی رو کے دیے میں آخری ویلے منگ دیا تے اے دو جگ دا سردار بی بی آدیے بعد میرے میری دھی نہ روے بسم اللہ سیدہ رہی کو زندگی وچ میں روڑ نہ دس تے میرا نال تے اقرار پر بعد میں دے اے بہرو سی جد میں سی وچ دربار جدا میری سین سنے جو میری دھی دربار وجنا ہے موت درد بھول گئے اکھاں وس پئیاں زمانے دا بزرگوں دستور ہے جدا سجن دنیا پہ چھڑیندے ہوئے سجنن دیاں پردن نے جدا میری سین سنے جو میری دھی دربار وجنا ہے بی بی رو کے آدھیے رکھیا وصیت سردار میرا تے میری دھی مایوس نہ ہوئے میں تے موت دی بدلی چھا گئی ہے میرے بعد نہ زہرا روئے بی بی آدھیے حق پتر منگ لے میری ہگا بھی ہے تے ہگا جے منگنا پوے نہ کوئی ظالم ہیو جیا ظلم کرے ویندی قبر تائیں زہرا واہ بھائی واہ واہ بھائی واہ اما بعد ہو بسم اللہ الرحمن الرحیم ذکر و علیان عبادہ سلوات سونے استقبال کیتا وے سوائے امے شبیر دے کہ اپنی چن رو ہو او ویڑے صدا وسدے رہے جنہاں ذکر محمد و آل محمد ہوندا ہے عزاداری دے سلسلے مولا تھوڑی نسل اچ قائم ہوندا ہے فرماوے سوائے غم شبیر دے مولا تھو کوئی غم نہ لکھاوے بانیان دے جو نیک دلی مقاصد دے مولا پورے فرماوے مجلس اعزاز دا ثواب لنگر نیاز قوام ہے تمام دا ثواب جائیں جائیں حصہ کی دہتاں میں دیر میں قدم سکھنے مولا اے ثواب انہیں مرمومین دے نام اعمال درج درج فرما ہجرت دے نام سال سرکار نے خط لکھ کے نجران دے عیسائیوں کو اسلام دی دعوت دیتی میرا دل چاند جو ایک تاریخ دا ایک جملہ پڑھ کے شاہ جی انہیں دے تک آسن تو میں جو ملے مسائل دے جو پڑھ سان اے پروگرام پڑھا خط لکھ کے سرکار نے نجران دے عیسائیوں کو اسلام دی دعوت دیتی
نجران یمن تو کا منزل دور بستی والے ایک زرخیز علاقہ ہے اتنا زرخیز علاقہ ہے جتھا پھلدار درخت وہاونے نہیں پوندے اپ بچے تھوڑا تھوڑا میں نال رہندے اس اتنا زرخیز علاقہ ہے جتھا پھلدار درخت وہاونے نہیں پوندے اپ بچے تھیندے اپ جان دے وے ڈھیر سارے زمیندار میرے سامنے تشریف فرماؤ زمین زرخیز ہوویں فصلاں اچھیاں تھیندیاں خط پڑھن دے بعد ان خط واپس کیتا انہاں کے اس خط دا تعلق ہے دین نال کوئی مسئلہ نہیں میرے بھی مباسی گھندے ہو ساہی کڑھ دے آو میں کو حکم دیتا نے جو لمبی مجلس پڑھنی ہے جیتا ذاکر صاحب نہیں آدھے نہیں تا میں کو پتہ میں تو وین چکر رہا تے روا کے یاری یاری نہیں نہیں حد نہیں لاؤنا میں نبھاؤنا اللہ بندہ بسم اللہ بستی آلے تھوڑے کول بنا تا میں کو نہیں پتا تے میں دعا کھیلنا تے دعا کی میں مل دیئے دار دی شکل جتو تو سب تھوڑے تھوڑے میں دنا لالا بوسو ماں ہی سوکھا تھی ساتھ تو سا ہی سوکھے تھی ساتھ وہ جو ہے پڑھے لکھا بندہ خط واپس کی تو مگر اس خط تعلق ہے دین نال اسا ہے عام پڑھے لکھے اے تیرے جڑے اے کلیسا دے وچ بیٹھے ہیں پادری بیٹھے ہیں پوپ بیٹھے ہیں انہاں کو ساتھ اے جو 73 شہر ہیں کہ ہر شہر ہیں پانچ پانچ تے سات سات دی انہاں کو ساتھ خط تعلق دین نال ہے اے جواب تیرے دین دے مولوی لے سن 73 شہراں دا جڑا سب تو وڈا اے دا پادری آئی پوپ آئی او دا نام اے ابو ہرسا آئی پاپ اس پیغام بھیجوائے ابو ہرسا جلدی آ سارے دین تے اوکھی بن گئی مسلمان دے نبی خط لکھے خطا جواب دیون ہے خط جواب دیون تے سارے دین دی سجائی دا دار و مدار ہے اگر اسا جواب دے گی تو اسا سچے اگر جواب نہ دے سکے تو وہ سچے تے اسا کوڑے جلدی آ جڑے جڑے تیرے کول مولوی بیٹھے انہاں کو گھتیا آ تے جواب دے جدا پیغام ملے ابو ہرسا دے نال جتنے مولوی بیٹھے ہیں اے نال گھتیا آ کے پورا کے پوچھا کیویں سڑائی خدا کے قاصد تے دسو سی مسلمانوں دے نبی خط لکھے کئی پڑھے لکھے جوابی تھائے کھڑے انہاں کول اس خط دا جواب کوئی نہیں تو اے خط پڑھ کے اس خط دا جواب دے ایسا کہ خط میں کو لکھا لکھا ہے میرے پاس سے آکر دے ہتھے خط آئے خط دے کے اندے پسینے چھوٹ گئے لادا پڑھتا رہی ہے لادا پڑھن تو بعد ایسا کہ اس خط دا جواب میرے کو کوئی نہیں آکے بعد ہے بجا کیا ہے اس سارے کلیسا تیرے مہتاب دیں سارا فنڈ تیرے کو لاندا ہے جتنا چندہ ہے اسا تیرے کو دینے ہیں خط دا جواب کیوں کو نہیں ایسا کہ میری مجبوری ہے خط دا جواب تاں دینا جو کہیں میں نے دا لکھا ہویا ہو گئی خط دا جواب تو تاں دینا کہ میں نے دا لکھا ہویا ہو یہ بڑی عادت تحریر ہے ایک کو سمجھن واسطے وقت لگسی ایسا کہ اگر وقت دی ضرورت ہے میں وقت رہنا لیکن جواب ضرور رہنا پوسی ایسا کہ بعد تھوڑا ایک ٹائم ساتھ رہے کتنا ٹائم پندرہ رہا گا وہاں کے مولوی میرے نال موجود ہیں اسا باندھے ہیں پندرہ ریاڑے ساری خدمت کر اسا انہیں جملہ میں سرائی بھی داکھ رہے ہیں تو سمجھ آیا تھا بول بوسو وہاں کے پندرہ ریاڑے اسا کوشش کریں گے جو جواب بانایا تھا ٹھیک ہے نہیں تو سارا جواب ہے آگے باپ نے نوکرم کو حکم نہیں تھا اسا کہ انہیں دے رہائش تھا بندوبست کرو جیڑی شہر منگین کھامن دینا گڑے ہو لیکن پندرہ ریاڑے میں جواب گھنسا رہائش مل گئی جیش منگن کھاون دی مل دیئے ایک جواب بناون کو تیاری لگ گئے آکب نے 73 شہران دے وچ اعلان کرایا اے قوم عیسیٰ مسلمان دے نبی خط لکھا ہے اساں دے ونے خط دا جواب سارے مولوی اکٹھے تھے بیٹھے 15ویں دہاڑے انہاں جواب دے ونے قوم عیسیٰ
هر هر كندي اپنے رتبے اپنے جلال اپنے دھیاں پتر اپنے دین سانج ہے جانے پتر میرے آڑے جواب سننا ہوئے او فنا میدان چاوئے پندرہ دہاڑے گزر گئے صبح دا ٹائم ہویا لکھاں دی تعداد عیسائی جمع ہو گئے ہر کوئی منتظر ہے لیکن سارے مولوی جواب کیڑا دیں گے تھوڑا تھوڑا ہے نیاز حسین منہ ہاں کریں دے او میرے تے کافی ہے لے کر صبح دا ٹائم ہزار تعداد عیسائی ایک ممبر لگا ایک تخت لگا آپ جان دے تخت بادشاہ واسطے ہوندا ہے ممبر وائز واسطے ہوندا ہے دوبارہ نے ٹائم ہویا بادشاہ کے تخت بہ گیا ابو حارثہ ممبر تے آیا بادشاہ کے جلدی اعلان کر دسا کیڑا جواب رتو یا کوئی نہ جواب تھوڑے کول بنے یا کوئی نہ قوم عیسیٰ منتظر ہے ممبر دی قسم ہے کم دے ہتھ نال دی خط کڈ ہے خاطی بلند کر کے آدے قوم عیسیٰ گواہ روا ہے میں برملا اظہار پیا کرنا ہی خط دا جواب ساڈے کول کوئی نہیں پوچھا کہ ابو حارثہ سارا فنڈ تو گھننا ہے سارے کلیسا تیرے مہتاب دیں یہ سارے مولوی تیرے مہتاب دیں جواب تیرے کو نہیں پڑھا ہے اس گل کا جواب دے رہا پوچھ کیوں نہیں پڑھا ہے اس وقت گل کی تھی وہاں کا پہلی گل تا ہے جواب تا نے وہاں جو کہ میں جے نہ لکھو یا ہوئے دوجی گل ہے میں کوئی نہیں لگ دے خط اتھو آئے جی تو انجیل آئی ہے اچھا بیا وہاں کہ تو چار زدی بندے کو جیڑے زد کر آکے بعد میں تو سمجھ نہیں آتی سیاسی دی سمجھ آتی ہے پیسے والے دی سمجھ آتی ہے عالم لوگوں دی سمجھ آتی ہے زدی کیوں کی نہیں میں کہ تو بادشاہ جو ہے جتا پیسہ کم نہ آیا جتا علم کم نہ آیا اوتھا تا سیاست کم نہ آئی اوتھا زدیاں کو اکھا چکرے سو زد چکرے سن زد علاج کوئی نہیں سیالے بولو تو بھاوے نہ بولو کچھ بندے اجے زد کیتی بندے انہاں دا تا اپنا نصیب ہے انہاں کے قدم ہے جدا کہ ترے جڑا با سارے تیاری کرے سن ترے جڑا با بس ابو حارثہ دے بھرا اتے ملنگ آئے دی ترا کاوے اٹھے ٹک پوندا کاش کوئی دے وی اچ تا کھاندا اچ نہیں تا بھوکا سمے دا اتنے بندے نے سجتا رہا بھرا ابو حارثہ جڑا ہے وہ مدینے پیا رہے ہر سے چھوٹی کی دوڑ کے آئے وہ کہ ابو حارثہ میں سنے جو تو مدینے پیا رہے ہوں کہا وہ کہ میں ہی نہ آجی وہ کہ تو کیا من کرے سے اتنا سیاسی میں نے پہن تو سیاسی نہیں تو پیسے آلے میں نے پہن تیرے کو ٹکا ہی کوئی نہیں اتنا آلے میں نے پہن تو ملانگے نہ تو سیاسی ہیں نہ تو پیسے آلے نہ ملانگے نہ آلے میں نہ تو سیاسی ہیں وہاں کہ میں کشی ہی نہ تیرا بھرا تھا میں تیرا خدمت گزار بن کے تیرے نال ویسا وہاں کہ اچھا ٹھیک ہے تو ہی نال تو یہ تحریر مفتی جعفر سے وہ لکھ دے پہن انہاں دا کافلہ ٹر پیا ہن انہاں دے پردہ دار بھی ہیں بچے بھی ہیں ستے اونٹ سونے دے لیلے دے ہوئے ہیں جولان دیا شام دے جولان دیا پہاڑی اچھ کافلہ پہنچے اے کافلا ایک پہاڑی کو تلے پی لاندا ہے جڑے گھوڑے تے ابو حارثہ چڑھا ودا ہے نا اون تھڈا ہے تھڈا ہے اے گٹھ ہے ان دی پریشانی زخمی تھئی اے جڑا ملانگی دا بھرا جو دوڑ کے آئے بھرا دا خون صاف کیتا سی برداشت نہیں کر سکدا مدینے والے پاس منہ کے ارتیا دے محمد نہ تو آویں آ نہ تو خط لکھے ہا نہ میرا بھرا گھروں ٹرے ہا نہ گھوڑے تو ڈھاوے آ نہ زخمی تھیوے ہا ابو حارثہ جی میں بیٹھا یاد ہے چپ کر دی گل ہی نہ کر جڑے نبی دے بارے تو گل ہی پیا کرے نے او نبی بھی سچا
سچا ہے یاری نبی بھی سچا ہے اوندا دین ہی سچا ہے بادشاہ آ کے گھوڑے تے کموا کے جڑا سچا ہے واسا کنت کی دی میں با تو تھائی چلے 100 ریا او آ کے میں کوئی اب بھی آدا انجیل میں جہاں نال اے دیکھ لکھا پیا وچ ایک سچے آونا ہے ایک سچے آونا ہے او کہ اگلی گال لکھی پئی ہے شیعہ ہو سی تالا ہو سی اگلی گال لکھی پئی ہے جڑے سچے آونا ہے اندرو نواسے ہو سے جڑے جنت دے سردار ہو سے کیا بات ہے ای ملامی جڑا سنا نا وی او سچا ہے یا کہ تو سوائے پئے میں مہندا کافر نال جدا تھی اجا 5-6 میل مدینہ راندا ہے اس اپنا گھوڑا چھوڑ دیتا ہے جتی لا سٹی دوڑ کے آئے مسجد نبی دے سامنے آ کر تے سرکار باہر پے آندے ہیں سرکار دی نگاہ پئی ہے سرکار میں آ گئی ہے آدھے مولا آ گیا پہلا عیسائی ہے جے سرکار دے ہتھاں تے کلمہ پڑھا ہے یہ ہے نصیب دی گل ہن قافلہ آ گیا پچھو گزریا نا بعد شہر دے باہر نہ آ کے ڈیرے لائیں تیار تھی کے ریشمی لباس پائے نے کنٹھے گلابے پا کے سونے دیا سلیما لٹکا کے اے مسجد نبی جا داخل تھا ابو حارثہ نے سلام کیتا سرکار نے جواب نہیں دیتا عاقب نے سلام کیتا سرکار منہ بائی پاس سے کیتا ہے اے بڑے پریشان ہوئے ہیں بھائی کو آکھا نے ایڈے دور تو آئے ہیں جو آمنے سامنے بھائی کے گالی کرے سوں ایڈے سلام کا جواب نہیں رہنا ہے سارے نال بھائی کے گالی کریں گے جنہا پریشان تھا ہے نا آکے باکے جب پریشان نہیں ہو اتنی میرے ایک دوست راہ دے عبد الرحمن ابن عوف اندھے ڈیرے دے وینے میں سنے جو استاد تا دا کلمہ پڑھے اندھے قلبان کے پوچھ دے ہیں جو انہا سب سلام دا جواب کیوں نہیں دیتا بس دیا نے سارے کٹے تھی کہ قافلہ عبد الرحمن ابن عوف نے دروازے تے آئے اندھے نگاہ پئی ہے غلام کو آدھے ونیو سہراد وچ اٹھ پکڑو نار کرو کھانا تیار کرو میرے معزز مہمان آ گئے انہاں کہ تو کھانے دی گل کرے نے سارے اندر تو پانی نہیں ویندا ایڈا دور دا سفر کر کے آئے پر دادار سارے نال ہی بچے سارے نال ہی نوجوان سارے نال ہی سیاسی نال ہی ضدی نال ہی پیسے والے نال ہی اسا آئے ہیں انہاں سلام دا جواب نہیں دیتا سارے نال بیٹھ کے گل ہی کیویں کرے سی عبد الرحمن ابن عوف دے یہ ہو نہیں سکدا اگر انہاں سلام دا جواب نہیں دیتا تے سلام دے جواب نہ دیوڑ وچ کوئی راز ہو سی وہ آکے میں کی میں جانا نبی دے راز دا یار ہی واقف ہے یا خدا واقف ہے نبی دا راز میں نہیں جانا وہ آکے دلی کون ہے وہ آکے وہ سامنے گھر رہے لی دا وہ آکے سکنا گھن جو ان سارے کٹھے تھی وہ آکے میں ڈٹھے ہونے علی اپنے گھر پیا بہن دائی میں نے ناجل لو فان کے علی کو پوچھ دے ہیں جو نبی سلام دا جواب جو نہیں ترواز کیا ہے سارے کٹھے تھی کے مولا دے دروازے تے دکل باب کی تن بستی والے بولو تے بھاوے نہ بولو بندے جتنے ٹپ بدے مارن ہک جڑا علی دے بوہے تے آونا پوندا ہے دکل باب کی تن بولو نہ بولو تھاری مرضی میں تو دعا کرے گی تھارے کول دکل باب کی تن ہک نورانی ہستی باہر آئیے دے دے آمر نال عیسائیوں دے ساہ رک گئے پورے نے ہیں تو بول نہیں سکتے علیہ نے ہیں تو علیہ نہیں سکتے حل نے ہیں تو حل نہیں سکتے آکے اے ابو حارثہ کو رہا کماری ہے کون ہستی ہے جہاں دے روم کو رسا بول نہیں پہ سکتے وہ آکے چپ کرے وہ ہستی ہے جہاں انجیل اچھ کے لیے آہ دے کہنا سمجھے سی وہ بولے سی آکے اپنے جرت کی تھی ہے سرکار ایمرے تھوڑے نبی خط لکھا ہے اصل سارے کٹھے تھی کے ادھر بند کر کے آئے ہیں تھوڑے نبی صاحب کو سلام دے جواب نہیں دیتا پوچھنا آئے ہیں جو سلام دے جواب نہ دے ونی راز کیا ہے سرکار پہ فرمائے دین بھائی گل دے جواب بعد ہی جلے سب پہلے خیال نہ لگا کر خط نبی نہیں میں علی لکھا ہے بسم اللہ مولا دسو تو صحیح انہاں سلام دا جواب کیوں دیتا سرکار فرمایا پہلے ونجو ریشمی لباس لاؤ اے سونے دیا مندریاں کنٹھے گلاب لاہاؤ سادہ لباس پاؤ تے بندے دے پتر بڑھو بات ویسو تو تھوک سلام دا جواب ہے سی جیڑے بندے لطف گندے بیٹھے نا نا واسطے بیا پڑھ دا
تر گئے جتنے اندر رہائش آئی بن کے کپڑے تبدیل کیتے سادہ لباس پا کے سونے دیا مندریاں کنٹھے گلابے ہر شے لہا کے ہن جڑا مسجد نبوی چ آ داخل تھائیں علامہ صاحب لکھدے جو نہندر بستی دا ایک کلین ہونا نالا تحفتن سرکار کلین پیش کیا کرے گا سرکار فرمایا میں کلین قبول کیتا ہی تھا بچھا جا جو میرے دور دے موزز مہمان آ گئے اے آئی فرق عظیم نمازے توجہ کرنی بھائی کلین تے ٹردو اے سامنے آ کھڑو آدن سرکار بھئی اگر بات دی تیسے نکے گل دا جواب دے ہو او اس نے عیسائیاں نہ کوئی ودھ ہے نہ کوئی گھٹا ہے اے ہنے تھوڑی دیر پہلے آیا تو سے سلام دا جواب نہیں دیتا ہن اٹھ کے استقبال نہیں کیتا کلینے وچھائیاں وجہ کیا ہے سرکار تے فرمائیں پہلے جے تو سا آیا وے شیطان تھوڑے نال موجود ہے کیا بات ہے پڑھ گئے 92 سوال 92 جواب مطمئن نہ ہوئے تر گئے مغربین دی نماز تو بعد وقت کٹھے ہو کے آ گئے سرکار بہت سارے سوال کیتے سے بہت سارے جواب تو سب مطمئن نہیں کیتا نہ سب مطمئن ہوئے ہیں بس تو سوال پوچھ دے ہیں دو سوال پوچھن تو بعد اگر سب مطمئن تھا تو ٹھیک ہے نہیں تو سب گھر بند ہے وجہ ہے پہلا سوال جناب عیسیٰ علیہ السلام نے مقام کیا ہے سرکار ہمایا نبی یہ صاحب کتاب توجہ ہے یہ جملے تو بولو تو بھام میں نہ بولو توجہ کرائے غور نہ سنائے دو جا سوال صحیح جناب عیسیٰ علیہ السلام کیوں ہے سرکار فرمایا اللہ نے بغیر باپ دے پیدا کیتا صحیح ہے کیویں ہو سکدا ہے کہ کوئی بندہ بغیر باپ دے پیدا ہوئے ہن اللہ نے پیغام بھیجا میرے نبی نا کو آ کی سم مثلے آدم جیڑا اللہ آدم کو پیو تے ماں تو ہاں بغیر بنا سکدا ہے جناب عیسیٰ کو صرف باپ دے بغیر کیویں نہیں بنا سکدا ہن انہاں کو جواب تہائی کو نہ انہاں اشارہ کیتا زدیاں کو کہ تو سگا تھی ہن زد چکرو انہاں زد کی تے چلے ہی نہیں خلقت ابتدا ہی پتہ نہیں کون کیویں بنا سب دوست جناب عیسیٰ دا باپ کون ہے بھائی پاک انہاں زد کی تے اللہ قرآن دی آیت بھیجی میں نے نبی میں تے کوئی انہاں نال زدیاں نال بحث کرن واسطے نبی بنا کے نہیں بھیجا انہاں کو اکھوں مناظرہ ختم ہو مبالا شروع نعرہ تکبیر میں نے نبی انہاں کو آخری گل سویر دا سورج چڑھدا پیا سی تو صاحب دی اندھیاں گھنا میں آپ دی اندھیاں گھنا سب تو صاحب نے پتر میں جو ہے تو سا اپنے جانی سار گینا سو میں اپنے جانی سار گینا سا جیڑے کوڑے ہو سے تو نام دے اللہ دی لانا تو سی کیا بات ہے جیڑے کوڑے ہو سے انہ دے اللہ دی لانا تو سی عیسائی دور گئے جو سویرے مبارے تھے آس نبی دی میں مسلح دے بیٹھے ہیں نبی دی آنکھا وسی ہیں میں دے لگتا ہے آنکھا جو پوتر گھن ونے ہیں دیتا تھا ہاں بھی پوتر تیری رضا تے میں راضی ہاں تے ولا کیتا وعدہ کر بیٹھا ہیں سائیں نال جو میں پتر گھن ویسا پتر تے ہن کوئی نہ کہ کو گھن ویسا ہاتھ تے غیب دی آواز آندی علی نے ہونے کیوں مو جھتھے نہ آج تو بعد حسن تے حسین تے دے پتر بسم اللہ نبی دی اکھاں وستیاں بتول دے ویڑے آئے میری سین نے بابے دے چہرے دی تلاوت کیتی میری سین دی آواز آئی بابا میں گلب دائی میں ہے میرے گھر دی کہیں شہ دی ضرورت دے نبی پہ فرمینن کہیں شہ دی نہیں میرے پورے گھر دی ضرورت دے بابا حکم فرماؤ میرا حسن حسین حاضر میرا علی حاضر میری آلیہ بسم اللہ میری چادر بھی حاضر کرنا کیا ہے عیسائیاں نال وعدہ کرایا سویرے حسن تے حسین کو علی کو تیار کر میدان مبالج وجنا ہے بی بی علی بابا پریشان نہ تھی وہ صبح دا ٹائم ہویا پتران کو تیار کیتا علی مولا تیار ہوئے دکھائے میرے پاسے انو عیسائی جھنڈے چاو کے میدان چا گئے جدا اہل بیت کو آندا ڈٹھا نے ابو ہر صدیاں گوڈیاں زمین تے آ لگی ہیں آ کے گھوڑے تو لتا ہے اے دا بڑا عالم تھی کہ مسلماناں دے دار کو اٹھائے کیوں پیاں وہاں تے کو پتہ جو کوئی نہیں کیڑیاں ہستیاں باہر پئی آندیاں رات میں کو خواب وچ ملا میں کو آکھا پورا مدینہ محمد نال اکٹھا تھی کے آوے تے مبالغ کرے خیال کرے مت اوندی پردہ دار دھی نال ہوے بسم اللہ بسم اللہ یاد سارے زمین تے ڈھے کو انہاں دا ادب کرو
بسم الله نتا عیسائیت برباد ہوئے سی اے جڑی سائن پئی آندی اے دا قدم باہر نہ آوے وستی والے روئندی اے گل اے عیسائیاں دے نہ حیا کیتا اے او مسلمان اے جنہاں دے دربار وچ کئی گھنٹے کھڑی رہی اے بسم الله بسم الله بسم الله کئی گھنٹے کھڑی رہی جتنی وسیطہ میری سائن کیتیاں جو میرے بعد میری دھی نہ رو گئے آپ جان دے وے امت کتنا روائے میری سائن کو 90 یا 95 دن بابے دے ٹر ونجن دے بعد زندہ رہی آدھی ہی ہو کجائی بابا جڑے دکھ میلے تے آئیں پہاڑاں تے آئیں نا ریزہ ریزہ ہو گئے نا دیاں تے آئیں نا سیاہ راتوں تبدیل ہو گئے نا عمر 18 سال دعا مانگ دی آئی میں اللہ میں کون موت بیچا میں زندگی تو تھک پئی ہاں بسم اللہ بسم اللہ جڑے دروازے تے نبی رک دے آئیں ایویں آکھاں نوں دروازے دی بے حرمت کیتی سخت پڑھن دا میں عادی رہی اللہ نت لعنت کرے بابے دے بعد رون کہہ نہ دتا بڑے سخت جملے سارے جان دیو کیڑا بندہ جڑا ماواں دی جھولیاں تو ملک صاحب ذکر پاک نہیں سنن لگا لیکن میرے دل وچ اتنی سکت نہیں جو میں جملے پڑھا موسم شہید ہویا دروازہ ٹھنڈا ہویا مولا کو گرفتار کیتا آپ سمجھیں دیا کیڑا کیڑا جو ملے میں چھوڑی میں نا رومن کہنا دیتا بیت الہدن اجوان کے جو رویا مسلمان کو وہی پسند نہ آیا بس میں صرف آخری جو ملے پڑھ سا 9 گھنٹے کھڑی رہے لاکری 3 گھنٹے پڑھ دیں میں ایک بزرگ عالم دے موہے جو ملے سنیں 3 گھنٹے نہیں میری سائن 9 گھنٹے کھڑی رہے وقت نفانڈ کی تھی جو 9 گھنٹے کی میں کھڑی رہی پہلے 3 گھنٹے پڑھ دے پایا ہیں جو کہیں پوچھے ہی نہیں بطول کی میں آئی اگلے 3 گھنٹے دکھائے میرے پاس سے پہلے 3 گھنٹے کہیں پوچھے ہی نہیں بطول کی میں آئی 3 گھنٹے بعد پوچھنا لے پوچھا کی میں آئی بی بی آدھی میں اپنا حق مانگا حکم اگلے 3 گھنٹے جب ہی پوچھا نا کیویں آئی بی بی آدھی میں اپنا حق منگا رہی ہوں اذا کہ نبی دی اولاد وراثت دا حق نہیں رکھ دی وقت میری سائیں 3 گھنٹے قرآن کی آیات پڑھ کے قرآن جو اپنا حق ثابت کیتا ممبر دی قسمیں 6 گھنٹے گزرن دے بعد پوچھنا لا پوچھ دے کوئی نبی دا لکھیا ہی بھی یا کوئی نہ بسم اللہ بسم اللہ نبی کی کوئی تحریر ہے یا کوئی نہ کم دے ہوئے ہتھا نال میری سین نے تحریر کٹیے پتہ نہیں کتنے 100 صحابی کرسیاں تے موجود ہیں ہیک بندے تحریر پڑھی وطبائے پڑھی وطبائے پڑھی پتہ نہیں کتنے بندے اسے جنہ دی آئے نکل سی سیکنا صحابی تحریر پڑھ دے رہے ہیں نبی دی دھی چھپ کر کے دے رہی رہی ہے بسم اللہ 9 گھنٹہ بعد جنا پہلے بندے کو تحریر آئی اس او حال کی تا کچھ ٹکڑے حسن چاہیں کچھ حسین چاہیں بسم اللہ بسم اللہ بسم اللہ میرے بیرامن حکمیں تو ہی جملہ شام دے بازار دے سناؤں چلو میں اتھاں رخ بدلینا اے دربار ہائی مار اے دربار مادا ہیں تا صحابی دیڑے دربار دھی گئی ہے او بولو کہنا شرابی بابا صابر حسین شابی اللہ لے او پڑھ دے ہوں گے انو تھا گئی نہیں تھا مرد دے لائے کنائے بسم اللہ ہائے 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 دیری صاحب پہ آدم شرابی بھی ہیں تے بھرا دے قاتل بھی ہیں بد حوصلہ حسین دا
جڑی کربلا تو گھن کے شام تک بھرا دے قاتلاں نال جڑدی رہی بسم اللہ بسم اللہ بسم اللہ بابیوں نے پڑھ دے ہوندے ہیں 72 گھنٹے شام دے بازار دے باہر کھڑی رہی وہ پڑھ دے ہوندے ہیں جو مولا اپنی زندگی تے لڑیاں 72 جنگاں پڑھ دے ہوندے ہیں جو مولا دی 72 جنگاں لڑنیاں سوکھیاں ہیں تے علی دی دھی دائی ماحول جی گلاہ دے کھڑنا آو کھائی وقت کھڑی کیوں رہی کہیں لے پیغام آوے جو جا نچن والے نہیں آئے کہیں لے پیغام آوے جو جا بازار دا رش نہیں ودا پتہ نہیں کتنے مومن حسین جنہاں دی ہائے نکل سی کہیں لے پیغام آوے جو جا بازار نہیں سجے بسم اللہ بسم اللہ بسم اللہ 72 گھنٹے بعد پیغام آئے پیدل ٹردیاں میں شام دے بازار چلی دیاں دھیاں تے نوہاں بستی والے مہمان نواز علاقے دے لوگ میرے سامنے تشریف فرماؤ ہر میزبان دی کوشش ہوندی ہے جو مہمان دا سونا استقبال کرے ممبر دی قسم ہے جڑا علی دیاں دھیاں تے نوہاں شام دے بازار وچ مہمان بن کے آئی ہیں ہر عورت دی استقبال کیتا جو ہر مستور دا سر زخمی لباس دا رنگ تبدیل ہوئے بی بی رو کے آکھیا آج غازی ہو رہا بسم اللہ بسم اللہ بسم اللہ تم سونی مقام ہے بھائی ظلم ہو بے بازار ایک تہر کوئی دیکھتا ہے شام دے بازار ایک اے ظلم ہوندا جی میں ہندہ دی کنیز نٹھا ہی میں کہیں نہیں نٹھا نٹھا کیا اس کئی سار سانہ دے سواب دے کئی پرددار ہیں جنہ دے ہاتھ پر سے گردن بردے ہوئے دو قیدی ہیں جڑے اوکھے قیدی باقی فوجی دا مونڈا ہلایا دساسن نہیں جنگ کتھا ہوئی ہے یا دا کربلا اگڑے مارے گئے انہاں دا جرم کیا ہے کمینا دا نماز نہیں پڑھ دے ہائے کر چھوڑے یار ہائے کر چھوڑے بسم اللہ بسم اللہ نماز نہیں پڑھ دے دل اچ وزن کیتا سی دا سر سان تے قرآن پڑھ دے نماز کی میں نہ پڑھ دا ہو سی تو جا سوال کیتا سی دساسن نہیں جڑے مارے گئے انہاں دی تعداد کتنی ہے یا دا 72 مارن والے کتنے ہیں یا دے 9 لاکھ حیران ہو کے پوچھے 9 لاکھ تے 72 دا جوڑ تو کوئی نہیں ادے مائی تے کو پتہ جو کوئی نہیں جڑے 72 ہیں انہاں وچ عباس جہاں نوجوان ہیں جنہاں دی لکھاں تے تک نہیں پوندی عباس او نوجوان ہیں جن دے واسطے کربلا دے میدان وچ 9 لاکھ فوج جمع ہوئی ہے پتھندا دی کنیز دے دل شوق چا پیدا تھی ہے جو میں اس عباس دی زیارت کراں جن دے واسطے کربلا دے میدان وچ 9 لاکھ فوج جمع ہوئی ہے بعد پوچھا سی جڑے سر سانہ تے سوار ہیں انہاں وچ عباس دا سر کیڑا ہے اے آدم آئی دے عباس دے سر دی زیارت کرنی ہے سانگا نال ٹر دی وان جتا سانگا مک سے نہ کوئی گھوڑا اسی گھوڑے دی گردن نال جلا لٹکا ہویا سر ہوئے سمجھ ونے عباس دا سر ہے بسم اللہ جے دیاں دل وچ رہ گئی ہے واہ بھائی واہ بھائی واہ بسم اللہ بہت سونی مکان بسم اللہ چاہتا دھیا دے پر دیو نہیں آؤ بسم اللہ آؤ بسم اللہ یقیناً سیدن مکان ایک شریک و سن بسم اللہ ماتمی دادا دار دا بڑا مقام ہے جیڑا رومن آنے ان دا بڑا مقام ہے تے روماون والے دا اس دی بڑا مقام ہے مرمی دا مقام جو دروازے تے پیو پتر بائے کے اٹھی کے استقبال کرن دے ہر آون والے ماتمی دے ادا دار دا شکریہ ادا کر کے اندر بھلا ہونے انہاں کو روماون آیو جنہاں دی بہناں کو کہیں نہیں روماون دیتا بسم اللہ میں اس وقت سید آزاد کو صدا کی تے تھائی ممبر تے آ کے باویں مکانی دے وین گھوڑے دی گردن نال جڑا سر لٹکا ہوئے او عباس دا سر بسی بستی آئے سوال کی تس تو سا ہر شہید دا سر سان تے چاڑے تو سا تو اون دا سر سان تے چاڑے جڑا باپ مائی نہ ہی سر سنگ دا ود وجہ کیا اتنا بہادر جانے واسطے کربلا دے میدان وچ 9 لاکھ فوج جمع ہوئی ہے سر سان تے کوئی نہیں بچاڑا فوجی بھامے دشمن دا ہائی گل حق دی کیتی اس مائی تے کو پتہ جو کوئی نہیں وفادار اتنا ہائی جو سردار دے برابر کھڑنا برداشت نہیں کرے بسم اللہ بسم اللہ پیچھے مڑ کے دیکھس میں سارے جملے پیا چھڑے نا جگر تے ہاتھ رکھے اس ہی رسی کئی بھی پیا کہے
اتنی اوکی کہہ جنا ہی کٹھی وے تے ساریاں نو کھیونا پوندا ہے جنا ہی باوے تے ساریاں نو باہونا پوندا ہے او چھوٹی اولاد والے جڑے ہائے کر کے روشنی کے چھوٹے سان دی کہہ دینے جند کنا چ خون نہیں رکدا کہے کہ ویلے بھرا دا دامن الا کے ادی سجا دینا تو پوچھ کے دسا ہن میں بہراواں ہن میں تھک پیا بسم اللہ بسم اللہ بس سکت مک گئی گھر والے پاسے دوڑی بستی والے دعا منگی کرو شالا کہیں دا کوئی ہو کنیز ہائی شام دی ملکہ دی شام دی ملکہ اپنی کنیز گروندا رٹھا ہے پیارے نوکروں میں نہ غلام نہ تے ہو جاؤں دیئے پیارے لگ دین جدا اپنی کنیز کو روندہ رٹھا سا وقت کرسی چھٹ گئی سا چند دمک دم دھائیس اے انہاں اللہ کے آدیئے تے کو کہیں روائے تو کوئی عام ہستی دی کنیز نہیں جنا تے کروائے نہ ہونا کل میں بدلہ گھنسا رو کے آدیئے کہیں دے کل بدلہ گھنسا جنا میں کروائے آپ رات بدے روندے واہ بھائی واہ واہ تھوڑے بھی مزاج ملا میں دو وینڈ پڑھ کر رہے بسم اللہ جنا میں کروائے آپ رت و دروں میں کہیں روائے کہہ دیا دی غربت کہہ دیا کے بھی آن دے رہوں میں آدھی جڑے کے آن دے رہو ہو رہی جڑے آ جائیں رہو ہو رہی فرق دسا سن نہیں آدھی اس کو دا فرق کیا دسا ماں جڑے کے آن دے رہو پانی رہوں میں جڑے آ جائیں رہو رت و دے رہوں میں پیو تے پتر کٹھی کہہ دے کوئی ایلی اوکھی کہہ دے جنا پیو کمر سیدھی کرے دے پتر دیا تلیاں پر ڈیشن لکھوے رو کے آدھا بابا کمر سیدھی نہ کرے میرے ساہ رک دے بہن دے بسم اللہ بس تو سوال کی تس پہلا سوال بادار جو گئی ہمیں دیر کیوں لائیے آدھ یہ دیر اس واسطے لگی ہے جو میں ہکاری دا قرآن سن دی رہی ہوں بستی آلے یہ جملہ اگر تو سن سن دا پورے پاکستانی بات کوئی سن دی نہیں بڑے قدردان چہرے میرے سامنے تشریف فرماؤ آدھ یہ میں ہکاری دا قرآن سن دی رہی ہوں ہندا دیے جے قران سنن دے شوق آوی وقت میں کو دسو یا تک مدینے گھن ونجا جو میرا پیر حسین بہت سونا قران پڑھ دے ہاتھ بن کے آدیے تو ملکے میں تیری کلی دا ناراض نتھی میں جے میں سنیا نہیں تیرے پیر تو منزل ودائی آ دے واہ بھائی واہ واہ بھائی واہ ہندا دیو کی میں رو کے آدیے تیرے پیر پڑھ دے حسین مسنا تے بہ کے نرم بستر تے بہ کے ٹھنڈے پانی پی کے جے میں سنیا نہیں لے دے تے چوئی تے ودا پڑھ دے کوئی ہک بہ سوال کیتا ہے مدینے مدینے دا نام ہے جگر دے ہاتھ آئے پیغام بھیجوائے یزید جڑے قیدی ہیں نا شام دے بازار وچ میں ملکہ انہاں قیدیاں کو ملنا چاہندی ہاں یا مسجد ہے یا زندان ہے علی دیاں دھیاں تینوں وہاں مٹی تے آ بیٹھی بیمار دروازے تے رات رونی شروع کیتی ہندا شام دی ملکہ قیمتی لباس زیب تن کیتا قیمتی چادر سر تے کیتی رومن تیرے نصیب دی گل جڑے کو پیغام ملے نا اسے اعلان کرائے جڑے بے غیرت بازار وچ ہیں بازار وچ رک گئے جڑے دربار وچ ہیں دربار وچ رک گئے اے کمینا تے میری غیرت دا مسئلہ ہے رومن تیرے نصیب دی گل ہے زمانے دا دنیا دا کمینا تے بے غیرت بیٹھا دے جو میری غیرت دا مسئلہ ہے تے جاندی ماں دا جنازہ رات لے چویا ہائی نہ ہوندی اپنی چادر نہ بھر جائے ماتم کرنا بسم اللہ سونا لگدا یار ماتمی تے زادار کو قیمتی چادر سر تے کیتیس قیمتی لباس زیب تن کیتیس ہندا ٹری شان انداز اتھواں گزری اے جتھا بیمار رت بیٹھا روندا یا دی بیمار میرا سلام ہوئی بسم اللہ بڑے حوصلے نال میں نے امام سلام دا جواب دتا فرمایا ہندا
میں اپنی اماں تے بہن واسطے بھی پڑھدا جڑیاں پردے دے اندر آلیا سینک مکان دے وانیاں بیٹھی ہیں منبر دی قسم اے آلیا سین ہندا کو آندا ڈٹھا اے بی بی رو کے آدی بیٹھی اے مائیاں نہ دسایا میں کو ملن پئی آندی اے جدا میں بسدی آئے میرے پتن کھوندی آئی اس تو والی غربت میں کیا پڑھا سادا دی غربت دا اس تو والا جملہ میں نہیں پڑھ سکدا بسم الله.